اسلام عليڪم دوستو اميد ته خوش هوندو وي سمورا سنڌ جا دوست اسان جا ٻڌڻ وارا پرستار جيڪي به اسان سان پيار محبت ڪرڻ وارا يقينا انسان جيڪو ڪجهه هوندو آهي اهو پنهنجي ويورس ۽ پنهنجي دوستن فالوورس جي ڪري ئي هوندو آهي ڇو ته اوهان دوستن جون ته اسان سان اڻ ڳٺ مهربانيون آهن اسان تي احسان آهن جو توهان اسان کي ٻڌو ٿا ۽ وري اسان جو آواز ٻين تائين شيئر به ڪيو ٿا. سو ڳالهه ڪجي ته بابا هاڻي هي اٿو اسان جو ڳوٺ، سيارو به بابا اسان وٽ وري وري آيو آ. سيء صبح جو اهڙو سٽي ٿو ته بابا جيڪو سيء ڪم لاهي ٿو ڇڏي. سو اوهان پنهنجي موسم جو احوال به ڏيندا. اسان جي ڳوٺ جو احوال اهو اٿو بابا نه ڪو ڀوتار آ، نه وڏيرو آ، نه ڪو وڏي نه ڪو ڪو ڪانبو خان آ، نه ڪو ئي ڪٿي ڪانبو خان جي ڪا اوطاق آ. هنن جو مشن اهو ئي آ بابا ڪم ڪيو عوام جا. خدمت ڪيو ائين ڪونهي پاڻ وانگر ته بابا هي يوسي منهنجي آ بابا ان جا 30 لک مهيني جا هڻ گودي ۾ بابا هي بلديا منهنجي آ ان جا 50 لک هڻ پنهنجي گودي ۾ هتي ڪم ڪونهي هتي بابا بلديا جو ڪم اهو آ ته بابا عوام جي خدمت ڪرڻ سو هن مهل دوستو اسان به نڪري پيا آهيون ورزش ۽ واڪ ٿورو صحت کي به ٽائيم ڏجي هي ٽيم اسان وٽ جيڪو هوندو آهي ڳوٺ ۾ ٻه ڪلاڪ ٽي ڇٽي هوندي آهي موڪل هوندي آهي دڪان به بند هوندا آهن هاڻي تقريبن دڪان ۽ جيڪي بازارون آهن هن مهل جيڪي آهن ٿورو بند نظر اچن پيون پر وري جيڪو آهي ڪلاڪ ٻن کان پوء وري رونق ٿي ويندي سو آئون به نڪتم اڄ سي به بابا اسان وٽ وري جهڙو وري آيو هجي سو روڊ ڪراس ڪيون با سو هي روڊ ڪراس پيا ڪيون ۽ توهان دوستن سان محبتن ۾ توهان جي دعائن ۾ گڏ آهيون ۽ توهان اسان جا پيارا آهيو پرين آهيو جيڪي اسان جو آواز اسان جو ٻڌو پيا ۽ سنڌ ۾ به اسان جي آواز کي اڳتي شيئر به ڪيو ٿا سو دوست تقريبن گهڻا اچن پيا پروگرام ۾ وري ٻيا دوست اچن ته وري پروگرام جو باقاعده آغاز به ڪيون ٿا ڇو ته اسان جي ڪچهري ۾ مان مون نوٽ ڪيو آهي منهنجي ڪچهري ۾ سنڌ جو ڪو ڪنڊ ڪڙڇ جو علائقو خالي نه هوندو آهي جنهن ۾ دوست نه هجن پوء هاڻي ڳالهه اها آهي ته ڪو دوست رهيو به وڃي ٿو ڪچهري ۾ سو ان ان لاء آئون دوستن کان معذرت به ڪندس ڇو ته دوست تمام گهڻا اچي ويندا آهن ته ان ۾ ڪو دوست نالي وٺڻ سان رهجي به ويندا آهيون ڀا اهو ڇو ته ان دوست جي محبت آهي جيڪو اهو دوست اسان کي ٻڌي ٿو ڇو ته ٻڌڻ به هڪ اسان جي وڏي خوش نصيبي آهي جو هن وقت ۾ هن ههڙي دور ۾ توهان اسان کي ٻڌو ٿا ڳالهه مقصد اهو آهي ڇو اسان جو جيڪو ڪم آهي اهو به حق آهي اسان جو ڪم ڪنهن جي ڳچي ۾ جهلي ان کان ڪو مطالبو وٺڻ ڪونهي يا ان کان ڀتو وٺڻ ڪونهي اسان جو مطالبو اهو ئي هوندو آهي ته بابا ٿورو مت متان ٿورو انهن کي به اچي پوي ڪجهه ڌارين ڪجهه ڌارين ته ڀلا ڪجهه مڙئي پنهنجي سسٽم کي سيٽ ڪن سو بهرحال اهو نظر نه ايندو ته جيئن معنيٰ يوسين ليول تي تان ڏسو ته هڻ گودي ۾ هڻ پئسا گودي ۾ بس کاء پي جهڙو پنهنجو بابي جو مال هجي معنيٰ سنڌ جي ماڻهو جو مال ائين آهي جيئن بابي جو مال هجي سو هي به ملڪ آهن ڀا ڇو ڪون ٿا پاڻ ترقي ڪري سگهون ڪافي دوست چوندا آهن ڀا پاڻ سڌري ڪون ٿا سگهون سائين سڌارو ڏسو نه توهان گهر ۾ جي آڻيندو ته سڌارو اچي ويندو جي گهر جو سربراهه ئي جي سڌارو نه آڻيندو ته گهر اهو اجڙي ويندو سو ائين ئي اسان جو سسٽم آهي سڄو سو هي اسان جي ڳوٺ جو اينڊ وارو پاسو آهي هڪڙو پاسو جيڪو اسان جو رائچ جو آئون نڪري آيو آهيان واڪ تي هن مهل هي ڏسو يا جهوٽڙا ويچارا گهمن پيا واڪ پيا ڪن اسان به نڪري آيا آهيون سو اسان چيو ٿورو هاڻي واڪ به ڪيون ۽ هي اسان جو جيڪو روڊ اٿو رستو اهو پرتگال کان اچي پيو دوست پروگرام کي شيئر ڪن ته ٻيا دوست اچن ته پوء اسان پروگرام جو باقاعده آغاز ڪيون ۽ جن جن علاقن جا دوست هجن ته اسان انهن جو نالو وٺڻ به شروع ڪنداسين تاڪه دوست اسان کي خبر پئي سنڌ جي ڪهڙي ڪهڙي علاقن جا دوست جيڪي اسان کي محبت ڏين ٿا سو هي سائين ڳوٺ جا نظارا اٿو. سيء به با آهي. سيء پنهنجي جاء تي آ، سيء برقرار آ ۽ اسان به هن مهل نڪتا آهيون. هيء بابا جيڪو ڳوٺ ۾ ڏسو پيا نه وڏي بلڊنگ، اها بلڊنگ هڪڙو سپر مارٽ آ. سپر مارٽ مطلب اهي سستائي شيء ملي ٿي هتي سستيون ملن ٿيون ۽ هتي اهڙا جيڪي مارٽ آهن تقريبن چار پنج نه پر ڪو 20 25 آهن مختلف جڳهن ۾. تو سائين اهو اٿو يورپ جيڪو اوهان کي ڏيکاريون پيا. هن مهل اسان جي ڳوٺ جا اٿو. هاڻي ڏسو ته هي ڳوٺ هوا ٿڌي پئي هلي. هوا جيڪا ٿڌي اهڙي هلي ۽ ڳوٺ ۾ سائين جڳهه جڳهه وڻ لڳل اٿو. ڳوٺ ۾ جڳهه جڳهه تي وڻ لڳل آهن ۽ ڳوٺ جا نظارا اسان ٿا ڳوٺ چئون پر سائين ڳوٺ کان ڪم گهڻو آهي سائين شهرن کان به ڪم گهڻو آهي. سو جڳهه جڳهه تي ڳوٺ ۾ جيڪو اهي نظارا به لڳا پيا آهن فرسٽ ڪلاس سٺا نظارا ۽ تنوير احمد اسان کي دوڙ مان ٻڌي پيو وڏيون مهربانيون وسير بروهي صاحب ٻڌي پيو محمد علي بروهي ٻڌي پيو ٻانڌي مان جمال الدين بگورو مل عمر ڪوٽ مان اڇا دوست جيڪي ڏسن پيا ته هو پنهنجو نالو لکن ڪمينٽ ۾ علاقي سان گڏ ته انهن جو انهن کي پروگرام ۾ شامل ڪيون ته هنن جو نالو جيڪو آهي اسان جي هن پروگرام ۾ هجي. شهزاد هڪڙو اسان کي ڏسي پيو، ارشاد ماري صاحب اسان جو مري صاحب ڏسي پيو، جنيد ڪوٽ لالو مان جنيد علي، ادريس ڪپري اسان کي ڏسي پيو وڏيون مهربانيون، فياض علي لغاري جوهي ڪاڇو مان هيرو خان وڏيون مهربانيون، فلڪ شير اوڍ اسان کي سڪرنڊ مان ٻڌي پيو، احسان چانڊيو اسان کي ڪين شاهه مان ٻڌي پيو. ابا احسان تون آهين ڪٿي؟ آهين ته ٺيڪ نه. احسان سائين منهنجو پراڻي فالوورن مان اٿو احسان ڪين شاهه جو پراڻي فالوور مان آهي ڇو اسان جي عزت فالوور سان آهي اسان جيڪو پنهنجو پروگرام ڪيون ٿا ان جي عزت توهان دوستن سان آهي توهان دوست اسان جي عزت ڪرايو ٿا توهان دوستن سان اسان جي عزت آهي ڇو توهان اسان جو پروگرام کي ٻين دوستن تائين پڄايو ٿا ٻڌو ٿا سو جنيد علي ڪوٽ لالو مان وڏيون مهربانيون فلڪ شير اوڊ ٻڌي پيو سڪرنڊ مان وڏيون مهربانيون امير حيدر پهوڙ اسان کي ٻڌي پيو ٺل چونگل مان محمد حسين انڙ، شيخ صاحب ٻڌي پيو وڏيون مهربانيون، وزير بروهي ٻڌي پيو وڏيون مهربانيون، زاهد بوزدار اسان کي ٻڌي پيو وڏيون مهربانيون، شهزاد هڪڙو اسان کي ٻڌي پيو شڪارپور مان، ادريس ڪپري اسان جو سائين پراڻو فالوور مان دوست آهي اهو به ادريس ڪپري صاحب جيڪو اسان کي ٻڌي پيو هن مهل اهو به اسان جو پراڻو فالوورن مان دوست آ تسليم شھر اسان کي سنڌڙي مان ٻڌي پيو با سنڌڙي جا پڪوڙا مشھور اٿو سو تان جي علائقن ۾ با ڇا ڇا مشھور آ اسان وٽ ته ڀئي سانگھڙ ضلعي جو جيڪو آ پلو ڪرڙو مڇي مشھور آ ۽ سجي مڇي منھنجي ضلعي سانگھڙ جي اوھان جي ضلعن جي ڇا ڇا شي مشھور آ کائڻ جي ۽ تان اھو ٻڌائجو علي گل چنو اسان کي ٻڌي پيو، جمال الدين ٻڌي پيو، محمد عيسيٰ خان بلوچ ٻڌي پيو، احسان چانڊيو اسان کي ٻڌي پيو. هڪ چڪر پروگرام کي شيئر ڪندا اچو، پروگرام کي شيئر ڪندا اچو ته اسان سڄي سنگت کي ملايون، ڪو وڏو ميڙاڪو مچايون. دوست هڪ چڪر شيئر ڪندا اچن پروگرام کي ته اسان ٻين دوستن کي سموري سنڌ کي ملايون. ۽ ڪو ميڙاڪو مچايون. هي سائين ڳوٺن ۾ سائين بسون پيون هلن. هي سائين ڳوٺ جا منظر اٿو. هي ڳوٺ جا تان ڏيکاريان پيو ٽرالر به وڃن پيا. هن موڙ تي مان ايندو آهيان نه مونکي اصل ائين لڳندو آهي جيئن آئون قاضي احمد ۾ آيو آهيان. هن کي آئون قاضي احمد نالو رکيو اٿم. هن موڙ کي مان چوندو آهيان قاضي احمد. قاضي احمد مان به جيئن ٻاهران ٽرالا ويندا بسون وينديون آهن پوء ڏاڍو رونق لڳي پئي هوندي آهي جيئن مورو وارا مورو ويا نواب ولي محمد وارا اوڏي نڪري ويا سو سائين هي ڳوٺ جا منظر اٿو توهان کي ڏيکاريون به ٿا فياض علي اسان کي ڪاڇي مان ٻڌي پيو جنيد علي خيرپور ضلعي کجي جي مشهور شهر مان عبدالرحمان کٽي اسان کي ٻڌي پيو بدين مان وڏيون مهربانيون وزير اوڏ اسان کي ٻڌي پيو غلام آزاد دادو جو اگم حلوو شيخ صاحب وڏيون مهربانيون بابر علي وڏيون مهربانيون ولي ملاح وڏيون مهربانيون علي گل دادو جي چانهه مشهور آ ادا هڪڙي دوست علي گل چني لکيو آ دادو جي چانهه مشهور آ ڀلا علي گل چانهه پياريندي به نه ڀلا آئين ته مان جو ڳوٺائي دادو وارو امير هنگورو وڏيون مهربانيون ولي محمد ملاح وڏيون مهربانيون پروگرام کي سنگت شيئر به ڪندا اچو ته وري ٻين سنگت کي به ملايون ادريس ڪپري اسان کي ٻڌي پيو وڏيون مهربانيون ادريس سائين تو شيئر ڪري ڇڏيو آ عمران ڀا ادا مان تان دوستن جو ٿورائتو آهيان تان ايڏي محبت ڏيو ٿا اڻ کٽ محبت آ جيڪا تان ڏيو ٿا مسجد الحرم سکر مان وڏيون مهربانيون خدا بخش جعفري ٻڌي پيو سائين اسان کي شڪارپور مان شهزاد ماري ٻڌي پيو اسان کي وڏيون مهربانيون سڌير علي ڪارونجھر مان ٻڌي پيو شهزاد علي سکر مان سائين وڏيون مهربانيون اسد رحمان کٽي بدين مان شاهد علي قائم خاني شاهد محمود قائم خاني ميرپور خاص نو ڪوٽ جو سٽي سائين وڏيون مهربانيون شاهد ٻگهيو الا هاڻي ڳالهه اها آهي ته مان شام جو نڪرندو آهيان واڪ تي ته پوء چوندو آهيان پنهنجي سنگت کي به گڏ ملايان پوء مڙئي سنڌ جي ڪچهري به ٿي ويندي آهي تان دوستن سان ۽ ڪچهري به ٿي ويندي آهي ۽ هاڻي نڪتا آهيون ٿورو واڪ ڪرڻ با واڪ به لازمي آ ۽ هتي جيڪو ٻه ڪلاڪ بريڪ ملي ٿي هتي ڇا آهي ته مقصد توهان کي نه ٽين بجي کان وٺ ٻي بجي کان نه ٻي بجي کان وٺي پنجين بجي تائين بريڪ آهي ته جيئن ان بريڪ ۾ توهان مقصد آرام ڪري سگهو ٿا هاڻي هن مهل سمورا هي دڪان بڪان بند پيا آهن هي سمورا دڪان بند آهن ته هي هاڻي پنجين بجي کلندا. قيوم بجيراڻي ٻڌي پيو وڏيون مهربانيون بابر علي ادا عمران ڀاء دادو جي دادو جو رڳو ڪيميڪل واري چانهه آهي باقي لسي چويو ته توهان پياريون ها وا وڏيون مهربانيون بابا دادو شهر جو آواز ٻڌي پيو قربان علي راڄپر ٻڌي پيو. شهزاد علي چانڊيو اسان کي ٻڌايو ادا اسپين وزٽ ڪرايو بابا منهنجو وس پڄي مان جهاز موڪليان تان ڏي ڀري ڀري سڀني کي گهرايان هيڏي علي گل چنو بلڪل ادا چانهه پيار به اوهان دوستن جون وڏيون مهربانيون توهان جيڪا اها محبت ڏيو ٿا اسان کي هن ميڙاڪي ۾ سائين هن محبتن جي اسان جي هن قافلي ۾ سائين رزاق ڳاهو شريڪ ٿي چڪو آهي وڏيون مهربانيون دوست محمد سانگهڙ کان اسان جي هن محبتن جي ميڙاڪي ۾ شامل ٿي چڪو آهي غلام آزاد فياض جو اگم حلوو ابا ڀلا اهو فياض جو اگم حلوو آهي ڇا ٺهي ڪيئن ٿو رڳو سيوهڻ کان نڪرو ته يڪو جبلن تي رستن ۾ فياض کا اگم حلوا فياض کا اگم حلوا سو اسان کي ٻڌائجان ڀا اهو فياض جو اگم حلوو ڪيئن ٺهي ٿو غلام آزاد علي بروهي ادا اسان کي ٻانڌي مان ٻڌي پيو علي سائين وڏيون مهربانيون بابر علي اسان کي ٻڌي پيو محمد عيسيٰ خان بلوچ ٻڌي پيو نصيب الله اس ٽيم کا ڪيا هوا سر مولائي محمد نواز چانڊيو ادا مولائي بلا ڪيئن مولائي ۽ چانڊيا صاحب چانيو دوست محمد چانيو سانگھڙ کان ٻڌي پيو وڏيون مهربانيون مدثر منور علي وڏيون مهربانيون عامر هنگورو سائين توهان جا قرب وڏيون مهربانيون معشوق ماري صاحب وڏيون مهربانيون شاهد علي چانڊيو مدثر منور علي هالا کان واهه فريش مدثر هالا کان وڏي مهرباني بابا شيخ صاحب ادا منهنجي پٽ جو نالو کڻو عاطف الطاف بابا اسان خادم بابا عاطف الطاف وڏيون مهربانيون محمد عيسيٰ خان بلوچ وڏيون مهربانيون چانيو دوست محمد وڏيون مهربانيون عبدالقدوس گبول صاحب سائين چئي ٿو ميرپور ماٿيلو مان دوست اسان کي ٻڌي پيو سائين سائين عبدالقدوس صاحب توهان جا وڏا ٿورائتا آهيون توهان هن اسان جي محبتن جي ميڙاڪي ۾ اسان سان گڏ آهيو محمد عيسيٰ خان بلوچ سائين توهان جون وڏيون مهربانيون علي بروهي علم انتال علم ٽائٽ استو شاهد علي ادا حاضر بابا محمد عيسيٰ خان بلوچ توهان جون وڏيون مهربانيون سائين امتياز حسين تنيو هي سائين بس ڳوٺ جا رستا اٿو ۽ جيڪي ڳوٺ ۾ توهان کي وڻ ڏاڍا لڳل آهن وڻ جيڪي آهن نه جڳهه جڳهه تي وڻ آهن سائين ڳوٺ ۾ جڳهه جڳهه تي وڻ آهن سائين ڳوٺ جو جيڪو ماحول آهي نه سچ پڇو ته اسان وڏن شهرن ۾ ويندا آهيون هتي به وڏن شهرن ۾ اسان کي اتي سڪون ڪونه ايندو آهي هن اسان جي ڳوٺ ۾ سڪون ملي ٿو. اعجاز جوڻيجو وڏيون مهربانيون محمد عيسيٰ خان بلوچ انور علي سانگهڙ کان ڀٽ سانگهڙ کان ادا انور علي سانگهڙ جا دوست مون وٽ گهٽ آهن پروگرام کي شيئر ڪيو تاڪه سانگهڙ جا ٻيا دوست به پاڻ سان گڏ ملايون عبدالحڪيم راڄڙ اسان کي ٻڌي پيو سائين تان جون وڏيون مهربانيون محمد عيسيٰ بلوچ امتياز حسين تنيو صاحب ٻڌي پيو وڏيون مهربانيون دوست هڪ چڪر پروگرام کي شيئر ڪندا اچن ته اسان ٻين دوستن کي جي پنهنجي پروگرام ۾ اڃا وڌايون اڃا هن ميڙاڪي کي وڌيڪ مچايون پياري شير سانگهڙ کان ادا علي نواز سانگهڙ جو پروگرام آهي ته پوء شيئر ڪجو سانگهڙ جا مون وٽ دوست گهٽ آهن ميهڙ کان اعجاز علي جتوئي اسان کي ٻڌي رهيو آهي اسان جو پرين پيارو احمد علي اسان کي ٻڌي رهيو آهي محمد عيسيٰ خان بلوچ ٻڌي رهيو آهي محمد عيسيٰ خان بلوچ وڏيون مهربانيون عمر خان وڏيون مهربانيون امتياز حسين تنيو وڏيون مهربانيون محمد عيسيٰ خان بلوچ تسليم شر ادا حاضر تو حڪم ڪر مان اچان ٿو هن مهل ئي وزير اوڊ سائين لو you two خوش هجو سائين سائين اسان جو سگنل هلي اهڙو ته اسان به اچون پيا ڏسو نه ڳوٺ ۾ به سگنل لڳل آهن ته تاڪي روڊ تي ماڻهو ڪراس ڪري اچي پٺيان گاڏيون بيهي ويون سائين هاڻي سائين هيڏو وينداسين هي سائين هيڏو وينداسين هتي اسان کي نه سگنل سائين لڳو پيو آهي سگنل جيڪو آهي ڳاڙهو آهي سائو ٿيندو نه پوء اسان هي روڊ ڪراس ڪنداسين سائين نه ته وري سائين ڪا گاڏي ٽڪر هڻندي ته پوء اسان جو ان ۾ ڏوهه گاڏي واري جو ڪونه هوندو سائين ڏوهه اسان جو ٿيندو. فهيم مشتاق علي وڏيون مهربانيون علي بخش مڱريو اشرف مشتاق علي وڏيون مهربانيون سو سائين ڪيئن بريڪون لڳي ويون ڏسو ٿا بريڪون لڳي ويون هي سائو نشان آ اسان جو آ نشان معنی سائي ته اسان کي هلڻو آ سائين هي ته ڳوٺ جا نظارا ۽ رحيم ڇڄڻ سائين توهان جون وڏيون مهربانيون خوش هجو. شهزاد مري رياض مري سانگهڙ وڏيون محمد عيسيٰ خان بلوچ وڏيون مهربانيون عمر فاروق welcome ادا خوش هجو محمد عيسيٰ خان بلوچ وڏيون مهربانيون سائين موسم جو حال احوال ڏيو سنگت بلا موسم ڪيئن آهي ڪنڌڪوٽ ۾ شڪارپور ۾ لاڙڪاڻي ۾ جيڪب آباد ۾ سکر ۾ بدين ۾ ٺٽي ۾ موسم جو احوال ڏيو اسان وٽ ته بس سيء لٿو آ ڪجهه موسم صحيح ٿي ويو وچ ۾ وري هڪڙي ٻي لهر آئي آ سيء جي سو تمام گهڻو سيء آهي بابر علي حر رستم مهر محمد عيسيٰ خان بلوچ سلام ڀٽي سليم ڀٽي سائين وڏيون مهربانيون سليم سائين توهان جون وڏيون مهربانيون هي سائين پنهنجي پاڪستاني ان جو هوٽل آ هلال ريسٽورنٽ ڏسو ٿا هي سائين تسليم شر سائين حاضر تسليم شر صاحب توهان جون وڏيون مهربانيون توهان جا اهي محبتن جا جيڪي اسان تي انبار آهن توهان اسان لاء محبت بخشي محمد دائود راڄڙ اسان جو پرين پيارو ڪنڊياري بسي کان اسان کي ٻڌي پيو اسان جي هن قربن جي قربائتي ميڙاڪي ۾ سنڌ جي هڪ وڏي ميڙاڪي ۾ جيڪو آهي محمد دائود راڄڙ صاحب کي اسان welcome ٿا چئون شاهه شاهد علي ٻگهيو اسان کي ٻڌي پيو شاهپور جهانيان مان سائين وڏيون مهربانيون شاهپور جهانيان مان دولتپور مورو ويجهو صحيح ائين نه با محمد عيسيٰ خان بلوچ اسان کي ٻڌي پيو علي نواز اسان کي ٻڌي پيو اشفاق احمد خاصخيلي ٻڌي پيو اسد رحيم کٽي ٻڌي پيو سائين ڏسو نه ٻارڙا به والدين به ننڍڙا معصوم ٻارڙا سڀ گهمن پيا ٻارڙا ننڍڙا گهمن ڦرن پيا پارڪن ۾ نظارا ڏسو سائين هي اٿو سائين پارڪن جا نظارا ٻارڙن جي لاء سائين اهي ڳوٺ ۾ هاڻي ڳوٺ ۾ پارڪ اٿو سائين اهي شيئر ڪندا اچو ته اسان جا ننڍڙا ٻارڙا به ڏسن ته هي ڏسو نه ڳوٺن ۾ ڪيڏا سٺا پارڪ ٺهيا پيا آهن ٻارڙا ڏسو نه ڪيئن پيا کيڏن هتي پارڪ آهن سٺا نظارا هي سرڪاري پارڪ آهي سائين پر پارڪ ۾ ڏسو ڪٿي به توهان کي هن ڳوٺ جي پارڪ ۾ ڪچرو نظر نه ايندو هن ڳوٺ جي پارڪ ۾ توهان کي ڪچرو نظر نه ايندو سائين ڏسو پيا فيض محمد سنجراڻي جعفر علي پنهور هالي پوٽو بلال سائين اسپين جو منظر آ سائين اسپين جو ننڍڙا ٻارڙا ڏسو سائين انٽرٽينمينٽ زندگي ۽ ٻارڙا جيڪي هتي هينئر پنهنجي والدين سان گڏ آهن گهمن پيا ڦرن پيا سو اسان جي ان محبتن جي ميڙاڪي ۾ شڪ گلشير احمد اسان کي ٻڌي پيو منظور شر اسان کي سنڌڙي مان اسان جو پرين پيارو منظور جاني توکي ڪيئن وسارجي منظور سائين منظور احمد شر چي ٿو يار وڏو کو ظالم آهين اسان جا ڪمينٽ پڙهين ڪون ٿو توسان بائيڪاٽ آ منظور سائين مان تنهنجو خادم آهيان منظور شر صاحب اسد رحمان کٽي صاحب شاهد علي ٻگهيو وڏيون مهربانيون منظور احمد شر بابا اسان تنهنجا خادم بابا سنڌڙي جا پڪوڙا تو تي قرض اٿئي منظور احمد شر سنڌڙي گئون شاهد علي ٻگهيو اسان کي ٻڌي پيو غلام نبي ڪيريو اسان کي ٻڌي پيو محمد بچل ڪيريو اسان کي ٻڌي پيو وڏيون مهربانيون محمد عيسيٰ خان بلوچ وڏيون مهربانيون سائين مان تهان جي ميڙاڪي لاء ويٺو آهيان سڀ سنڌ جا دوست گڏيا آهن ته مون چيو ڀلا دوستن سڀني کي گڏايون ۽ سنڌ سموري کي هن پنهنجي پروگرام ۾ شريڪ ڪيون. آصف سليم عمراڻي ادا بس دعا ڪيو ادا بلڪل ٺيڪ ٺاڪ آصف سليم عمراڻي غلام نبي ڪيريو زبردست اڇا ڪجهه دوست نالو لکن پيا پر پنهنجي علاقي جو نالو ڪون پيا لکن سو دوست پليز ڪائنڊلي پنهنجي علاقي جو نالو لکائن سهيل سرڪي توهان کي ٻڌي پيو سائين مان خادم ڀا سهيل جو محمد عرس راڄڙ سڪندرآباد نارو سائين مان خادم تنهنجو بابا سلام فرام ٿرپارڪر غلام سرور وساڻ محمد عيسيٰ خان بلوچ عبدالرزاق وڏي مهربانيون ادا مان خوش الحمدلله محمد عيسيٰ خان بلوچ سهيل سرڪي راڻي پور کان ادا مان توهان جو خادم عبدالرحمان کٽي اسان جي پروگرام ۾ آهي حاجي حاجي من اسان جي پروگرام ۾ آهي امداد الله بروهي وڏيون مهربانيون نجم علي هنگورو هريش ڪمار وڏيون مهربانيون هر رستم مهر اسان کي ڏهرڪي مان سائين توهان جون وڏيون مهربانيون فدا محمد سنجراڻي اسان کي ٻڌي پيو سڪرنڊ کان سائين مان توهان جو خادم سائين. سائين هن محبتن جي ميڙاڪي ۾ جيڪي جيڪي دوست اسان کي ٻڌن پيا اهي پنهنجي علائقي جو نالو ضرور لکن باقي ڪامريڊ جمالي نواب شاهه مان سائين وڏيون مهربانيون بابا اسد رحيم کٽي اسان جي پروگرام ۾ مسلسل اسان سان گڏ آهي ڪوثر عباس لاشاري خيرپور ميرس مو حاجي من نواب شاهه سائين welcome Murtaza لغاري مهربانيون فدا حسين مري مهربانيون عابد علي ڀٽي ورڪشاپ مان سانگهڙ ادا سانگهڙ جا دوست پروگرام کي شيئر ڪن سانگهڙ جا اسان وٽ گهٽ آهن سائين فياض احمد انڙ عمير ارائين دادو مان فياض سائين وڏيون مهربانيون نياز سمو ڪراچي مان سائين welcome نياز سمو صاحب گمشاد گودري مٽياري سائين welcome ڀلا مٽياري جي آئسڪريم کاڌي اٿئي نه ميمڻن واري ڏاڍي سٺي آئسڪريم آ يار بائي پاس واري منهنجي طرفان هڪڙو ڪوپ کائجان ادا مٽياري وارا ڀائو نجم علي هنگورو وڏيون مهربانيون آصف سليم عمراڻي شهر جو نالو لکون منهنجو نالو شايد هڪڙو ئي آهي پوري سنڌ ۾ آصف سليم هريش ڪمار لو يو جاني خيرپور سان کپرو سانگهڙ سائين کپرو وارا دوست پروگرام کي شيئر ڪر سانگهڙ جا دوست گهٽ آهن پروگرام ۾ مدثر منور علي محمد عثمان ٻاٽ ٽنڊو ڄام مون وڏيون مهربانيون مدثر منور علي فيض محمد سنجراڻي اسان کي ٻڌي پيو سائين سڪرنڊ ڏسي پيو اوهان کي سائين توهان جون وڏيون مهربانيون سعود سنجراڻي مهربانيون سڪرنڊ سان پير بخش بروهي سائين پير بخش بروهي وڏيون مهربانيون علي گل چنو سائين بس دادو ۾ آ جادو پاڻ گڏايو ويٺا آهيون سائين هن محبتن جي قافلي ۾ اسان جي هن پروگرام ۾ ماجد رند اسان کي ٻڌي پيو مير ماجد حسين رند سيوهڻ ڳوٺ صابر خان رند نواب شاهه ضلع نواب شاهه ادا وڏيون مهربانيون ماجد رند ڀاء رياض احمد مستوئي زوار راشد حسين رضوي وڏيون مهربانيون مجاهد فرام لاڙڪاڻو نجم هنگورجو ڳوٺ سومر هنگورو وڏيون مهربانيون ساجد علي فرام راڻيپور ڀائي جان يورپ ۾ ابي به دن هي رات سائين ابي دن هي سائين شيئر ڪيو سائين نياز سمو وڏيون مهربانيون نياز سائين توهان جون وڏيون مهربانيون قرب سارنگ شھر ٺري ميرا ربا پناهه ڏي بائي پاس وٺ بابا سارنگ شھر پاسو ڏي بائي پاس وٺ بابا اسان وٽ رستو ئي ڪونهي عنايت علي welcome Imdad Hussain welcome Abdul Rehman Awan Rehman Awan Halani مان اچھا جو هالاڻي نوشهره فيروز ڏيا نه ٺيڪ ٺيڪ غلام سرور وساڻ ڀيڄ پگهارا بابا پير بخش چانڊيو ڪامريڊ عرفان جمالي نواب شاهه کان زبردست پروگرام مولا سلامت رکي سائين تان جون وڏيون مهربانيون جي بشير خان سائين وڏيون مهربانيون فيض سنجراڻي صاحب ابا منهن ڏسي ڇا ڪندو ماجو بابا منهن ڏسي ڇا ڪندو بابا ڇڏيو منهن کي ريحان سانگهڙ مان اسان کي ٻڌي پيو يامين خاصخيلي ورياماڻي نجب علي هنگورو علي گل چنو علي گل چنو وڏيون مهربانيون اسد رحمان کٽي اسان سان گڏ پروگرام ۾ مسلسل گڏ آهي ميان داد ماري اسان کي ٻڌي پيو ڪنڌڪوٽ مان ميان داد مري ميان داد وڏيون مهربانيون ادا ميان داد ڪنڌڪوٽ مان واهه نياز سمو نيم آف وليج سائين ترتوسا ڳوٺ آهي ترتوسا فريريا اسپين جو ڳوٺ آهي فريريا فريريا ڳوٺ ۾ آهيون منهنجي ڳوٺ جي پاسي ۾ آ مان نڪتس اڄ واڪ تي مجھي ٿورو واڪ ڪيون يار الائي ڏي ٿيا آهن پنڌ نڪتا ڪونيون ثناء الله ڪٽپر اسان کي ٻڌي پيو لاڙڪاڻي مون رياض علي رند ٻڌي پيو لياقت خان ڪنگ ٻڌي پيو عبدالرحمان اعواڻ ٻڌي پيو ڪبير جان جمالي ٻڌي پيو سائين وڏيون مهربانيون فياض سنجراڻي وڏيون مهربانيون نياز سمو سائين توهان جون وڏيون مهربانيون پروگرام کي سائين شيئر ڪندا اچو ته سڄي سنڌ کي ملايون يار ڪچهري ٿئي ٿي توهان جي ان محبتن جي ميڙاڪي ۾ اسان جي سموري سنڌ سان ڪچهري ٿيو وڃي سو دوست هڪ چڪر شيئر ڪندا اچن ته اسان چون ٿا ڪراچي کان ڪشمور ڇا پر پوري سنڌ کي ملايون ۽ ڪچهري ڪيون وزير اوڏ حيدرآباد مان وڏيون مهربانيون حسين مختيار فرام ڪراچي وڏو مهربانيون فقير غلام مڱريو مهربانيون حاجي من مهربانيون وزير اوڏ مهربانيون اعجاز علي لنڊ بلوچ صالح پٽ سکر مون واه سائين واه. سائين امير علي ڌاراج اسان کي ٻڌي وڏيون مهربانيون محمد عرس اسان کي ٻڌي وڏيون مهربانيون قرب سائين توهان جا ميان فقير ميان داد کوڙي سانگهڙ ابا فقير سانگهڙ وارا دوست شيئر ڪندا اچو پروگرام کي سانگهڙ جا دوست گهٽ آهن مون وٽ محمد اويس سجاد کٽي اسان سان گڏ ويٺا آهن سائين اسان جو سلام ڏئي ڇڏيو محمد اويس سجاد کٽي کي جواد مهر شڪارپور مون جيو جاني سائين فياض احمد جمالي نواب شو کون ماجد رند اسان کي ٻڌي پيو قرب ماجد اختر علي ڪنڀارو پير جو ڳوٺ واھ سائين واھ سنڌ جو هر ڪنڊ ڪڙڇ اسان وٽ گڏ آهي سائين سائين ڪشمور جو بلا کو دوست آهي ڪشمور جيڪب آباد جو مجاهد علي ڀٽي منڊ جمڙائو کان ادا مڇي جي پارت هجئي مجاهد علي ڀٽي ڳوٺائي آ منهنجو مڇي جي پارت هجئي ڀا مڇي کائجان منهنجي حصي جي به منڊ جي مڇي مشهور آ فياض سنجراڻي اوهان کي سودي سنجر سعود سنجراڻي سڪرن مان ڏسي پيو سائين وڏيون مهربانيون اياز علي لنڊ سائين وڏيون مهربانيون امتياز علي کوسو ڄام شوري مان نجم علي هنگورو جي ايم خان ٽنڊو ٽنڊو ايف جتوئي عبدالرزوق ڪراچي مون افسد الرحمان کٽي پيارا ماني کائو بابا ماني کائي به بابا حاضر جمال الدين شر نارو حافظ عبدالغني راڄڙ ننگر پارڪر سائين ننگر پارڪر ڪراچي معنی ڪارونجھر کان ڪشمور تائين دوست اسان جي پروگرام ۾ اٿو سائين ابا ننگر پارڪر جو ڍڳين وارو مائو مشهور آ هڪڙي چڪر آياسين هتي ننگر پارڪر هتي اندر شهر ۾ پوء مائو کاڌوسين ڏاڍو يار ڍڳي جي کير جو ڏاڍو سٺو مائو هيو علي ڏنو قاضي راڻي پور مو اسد رحمان کٽي بدين کان اسان جو پرين پيارو گڏي گڏا پروگرام ۾ مسلسل ميان داد مراد فقير ميان داد ڪوري گرنگ گڙنگ بنگلو سانگهڙ اڙي بابا گڙنگ بنگلي ۾ ته مان پڙهيو آهيان ميان داد گڙنگ بنگلي اسڪول ۾ مان پڙهيو آهيان جاويد مهر شڪارپوري اچار مولا بخش وارو اچار بابا نور دين هنگورو وڏيون مهربانيون غلام فريد چانگ لاڙڪاڻي مون سان ٻڌي پيو سائين دلاور ڀنڊ سهيل جمالي، جمال الدين شر نارو، بکر جمالي وارا بابا بکر واري پوري سنگت کي سلام ڏي عطر واري هوٽل جي چانهه منهنجي پاران پيجان سهيل رس بکر جمالي سائين ڏاڍو سٺو علائقو آهي بکر جمالي جا دوست مون وٽ جام آهن هن پيج تي تمام سٺا دوست آهن ۽ جمالي جيڪو آهي مان پٽائيندو آهيان منهنجو جمالي تان جي اگر روڊ بلاڪ ڪيو نه ته سمورو سنڌ بلاڪ ڪري وڃو رسول بخش راڄڙ اسان کي ٻڌي پيو ماشي ماشاءالله جاني سهڻو مزو لڳو پيو سائين مهربانيون نور دين هنگورو شهدادپور مان ادا شهدادپور وارا دوست welcome بابا ڳوٺائي واجد علي زرداري سرهڙي سانگهڙ مان سائين وڏيون مهربانيون واجد زرداري صاحب وڏيون مهربانيون نجم علي هنگور جو وڏيون مهربانيون فدا حسين مري اسان کي ٻڌي پيو سانگهڙ مان سائين فدا سائين توهان جون وڏيون مهربانيون. ادا هن وقت يورپ ۾ شام ٿي آهي ٽي ٿيا آهن ڏينهن جا. ظهور احمد اسان کي ٻڌي پيو ڪبير جان اسان کي ٻڌي پيو سائين ڪبير صاحب توهان جون وڏيون مهربانيون. علي اڪبر ڇٽو بابا ڇٽو معنی ذات آهي بابا ڇٽو ڇٽو نه علي اڪبر ڇٽو ذات آهي. سيد ماجد علي نواب شاهه مان اسان کي ماجد علي نواب شاهه نواب ماجد علي شاهه اٻاڙو وقار احمد پنور اسان کي جوهي مان ٻڌي پيو سائين وقار سائين توهان جون وڏيون مهربانيون خوش هجو سائين وقار سائين اڃا سائين ڏينهن آهي هتي امتياز کوسو صاحب ادا هڪ چڪر شيئر ڪندا اچو ته سنگت کي وري اڃا ميڙاڪو وڌايون اڃا ته ڏينهن آهي ها سائين اڃا ڏينهن آهي وقار احمد صاحب ڏينهن آهي اڃا ابا توهان پنهنجي علائقن جي ٻڌايو توهان وٽ ڇا مشهور آهي کاڌي پيتي وارو ته ڪافي دوستن پنهنجي علائقي جي چانهه لکي آهي دادو ۾ دوست چون پيا اسان وٽ چانهه مشهور آهي ته دوست پنهنجي علائقن جو ڪو حال احوال ڏين ته ڪچهري ته ائين ئي ٿيندي نه بابا هاڻي ڪچهري ته ڪيون نه سو دوست پنهنجي علائقن جو حال احوال به ڏين نه هوا ڏسو پيا ڏاڍي آهي ۽ هوا جيڪو آهي ٿڌي آهي ۽ ٿڌڪار تمام گهڻي آهي سو اڄ سج نڪتو آهي الاهي ڏينهن کان پوء ته مون چيو ڀلا ٿورو هاڻي سج جو فائدو وٺون ۽ جيڪو آهي سو چڪر ڏيون واڪ ڪيون هي ڏسو سائين گاڏين جون قطارون گاڏيون سائين سستيون اٿو هتي گاڏيون سائين سستيون آهن هتي سائين شمن جتوئي سعودي عرب طائف مان ادا سمن تنهنجي وڏيون مهربانيون يار ايڏي پياري شهر ۾ طائف ۾ سائين اسان لاء دعا گهرجان سڄي سنگت لاء دعا گهرجان. دلاور لنڊ ڪراچي مان روزگار ڪرڻ جي هدايت ڪيو. سائين ڏسو ڪراچي وڃڻ سٺو آ روزگار کي ته ماڻهو لڳي سٺو آ تان ڏسو نه ڪراچي ۾ گلگت جو ماڻهو ڪش معنيٰ پنجاب جو ماڻهو ٻين صوبن جا ماڻهو اچي کولي ويٺا آهن چو اسان ڪون ٿا کولي سگهون ڇا هو به کولين سٺي ڳالهه آ پر اوهين به ته کوليو نه بابا ڇو ڪون ٿا کولي سگهو اتي ڪو ڪاروبار ماڻهو ٺيلو کولي ڪيبن لڳائي ريڙهو لڳائي سڀ ڪجهه ڪري ته اعجاز علي لنڊ، ڀائي خان مهر هنگورو، ڀائي خان مهر هنگورو يا وڏيون مهربانيون. عباس علي سومرو اسان کي ٻڌي پيو وڏيون مهربانيون. سائين ڏسو ڪيئن روڊ بيهي ٿا رهن سائين ڪراس ڪرائڻ لا. عباس علي سومرو سائين وڏيون مهربانيون. هي سائين موٽر سائيڪل ڪونهي اليڪٽرڪ سائيڪل آ بس هن تي چڙهي وڃو پير رکو هاڻي سائين ڪيئن ننڍڙي وڃي پئي سائين ڏسو. چارجنگ واري آ اسپيڊ ڏيس ته الائي ڪٿي وڃي رسي ڀا بلاول شھر ٺري ميرواھ کان سائين وڏيون مھربانيون بلاول شھر واحد سولنگي وڏيون مھربانيون عباس علي سومرو وڏيون مھربانيون جواد مهر وڏيون مھربانيون وقار علي پنهور وڏيون مھربانيون جوهي مان جواد مهر ديوان جو فالودو بابا منهنجي طرفان ٻه ٿي وڃن بابا شڪارپور جو فالودو هوندو ديوان وارو ٻيو ڪٿي جو هوندو جواد مهر منهنجي طرفان به هڪڙو بابا سو سائين هي اٿو ڳوٺ جا سائين منظر هاڻي سائين سنگت جام اچي وئي آ نالا به دوستن جا وٺڻ لازمي آهن ڇو ته دوستن جي محبت آ جيڪو اسان جي پروگرام ۾ شامل ٿين پيا اسان کي ايڏو مان ڏين پيا محبت ڏين ٿا سو جلال الدين ڀٽو اسان کي ٻڌي پيو جلال الدين ڀٽو دلاور ڀنڊ سائين تان به آباد هجو سائين سدائين سائين خوش هجو. محمد حيات مهر اسان کي ٻڌي پيو سانگهڙ مان وڏيون مهربانيون علي نواز مهر ڪراچي مان ٻڌي پيو امتياز علي کوسو بابا برياني جو نالو نه وٺ نه بابا برياني مس مس جان ڇڏائي اسان برياني مان سودا هي دفعه ڳوٺ جا نظرا تان سان گڏ آئون واڪ به ڪري آيس دوستن کي ڳوٺ جا ديدار به ڪرايم سو هاڻ بريڪ لڳي آ بريڪ به ان ڪري لڳي آ جو هاڻي سگنل ڪراس ڪرڻو آ. هي ڏسو سائين ڪهڙيون ڪهڙيون گاڏيون بيهي ويون سائين اسان جي لاء سائين ته اسان جي ملڪ هجو ها ته ٽڪر هڻي هارن چاڙهي مٿان لت هڻي گاڏي ڊوڙائي هليا وڃن ها ته ڀاء هٽ پري ڇو بيٺو آ وچ ۾ پر هتي سائين ڏسو ٿا ڪيئن سگنل تي گاڏيون بيهو ٿيون وڃن. سائين ڳوٺ ۾ ڏسو نه هي. اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله. سائين محبوب سائين حاضر سائين محبوب اسان کي ٻڌي پيو عبدالجبار وڏيون مهربانيون سيف الله ساند شھدادپور مان. اشهد ان محمدا رسول الله حي علي الصلاه حي علي الصلاه حي علي الفلاح حي علي الفلاح الله اڪبر الله اڪبر لا اله الا الله. سائين محبوب ايس انڙ صاحب سڪرنڊ مان سائين وڏيون مهربانيون محبوب سائين خوش هجو عبدالجبار خوش هجو هريش ڪمار کپرو آيا آهيو سائين کپرو مان ڇو ڪونه آيو آهيان ادا کپرو ڪينگري هوٽل تي منهنجي طرفان چانهه پي ڇڏجان وڃي کپري جي ڪينگري هوٽل تي ۽ کپري جي چونڪ تي جيڪو نه هوٽل آهي اتي منهنجي طرفان با تون به چانهه پي ڇڏجان هڪڙي ڊبل منهنجي حصي جي سو سائين هي ڳوٺ جا منظر اٿو هن ڳوٺ مون هاڻي وڃون به ٿا ۽ روڊ ڪراس ڪري ۽ جيڪو آ هي اٿو سائين اسان جي ڳوٺ جا منظر هي سائين ڏسو سگنل لڳل آهن جٿي ڪٿي اسد الرحمان کٽي بابا رياض راحيلا نياز وعليڪم السلام سو سائين هي اٿو ڳوٺ جا منظر توهان کي جيڪي ڏيکاريا سائين اسان پنهنجي ڳوٺ جو ديدار ڪرايوسين صاف سٿرو ڏسو سائين ڪٿي ڪچرو ڏسو پيا هي پاڻ وانگر ڪونهن سائين جو معنيٰ پنهنجي يو سي جو بجيٽ هڻ گودي ۾، بلديا جو بجيٽ هڻ گودي ۾ بابي جو مال آ بس کائيندا وڃو حساب ته آهي ئي ڪونه نه جيڪو بلديا چيئرمين ٿيو ته سمجهه معنيٰ اهو مراد علي شاهه معنيٰ ان جو سمجهو ته معنيٰ جيڪو نه هڻ گودي ۾ پيسا پاڻ وٽ سائين بس رڳو گودي ۾ وجهڻ جي لاء سڀ ڪجهه کپي ٿو گودي ۾. عبدالقادر بلوچ ادا وڏيون مهربانيون مولائي ثناء الله سيال وڏيون مهربانيون آصف علي سومرو وڏيون مهربانيون ها نه سائين پر اهو ٿوري آ ڪو هڻ پئسا گودي ۾ گودي ۾ پئسا هڻندو ته پوء بچندو ڇا پوء هتي پوء وري رڙيون ڪنداسين اسان سو سال ويڙهو ڪونه ٿا ٿي سگهون اسان کي سائين سو سال لڳندا اڙي با ڇو سو سال لڳندا توهان پنهنجي سڄي سرڪاري بجيٽ کي کايو وڃو بابي جو مال سمجهي ته پوء وري رڙيون ڪندا ته با سو سال به ڪونه ٿا لڳن بابا لڳن ٽائيم سڌارڻ ۾ ٽائيم دير ڪونه ٿو لڳي رڳو پئسو نه کايو هي ڏسو نه ڊسيپلين ڏسو ملڪن جا ڪيئن گاڏين وارا سائيڊ تي موٽر سائيڪل واري بيهاريا آهن اسان وٽ جوڻا چيڙ لڳائي هيئن وات ۾ پان با وچ تي بيهاري ويٺو هجي ها با مان فلاڻي وڏي ڀوتار جو ماڻهو آهان عباس سومرو وڏيون مهربانيون محمد حق مير حق نواز براوي مير حق نواز براوي وعليڪم السلام علوم جان سو گهڻي دوست ٿا هن پروگرام ۾ اسان کي ٻڌن پيا پرين پيارن جون وڏيون مهربانيون توهان جي هن اسان جي محبتن واري ميڙاڪي ۾ وري دوستن سان گڏ ٿينداسين ۽ جيڪي دوست رهجي ويا آهن اهي پنهنجو نالو ڪمينٽ سان گڏ ضرور لکي ڇڏين ۽ توهان دوستن جون محبتون ۽ اهي ميڙاڪا اسان جا قائم دائم رهندا ۽ محبتون سدائين آباد هجن دوست مولائي ثناء الله سيال مهربانيون بلاول شر الياس نواب مهربانيون مختيار احمد مهربانيون بلاول شر مهربانيون سائين ٻيا به دوست جيڪي ڪجهه رهجي ويا ته انهن کان اسان دلي معذرت ڪنداسين سيف الله ساند مراد جهڙا هوندا ته پوء ها سائين بلڪل ٿيندو مولائي ثناء الله سيال وڏيون مهربانيون امداد شر سائين توهان جون وڏيون مهربانيون اسپين آهي سائين ملڪ اسپين آهي سائين سو اوهان دوستن جون وڏيون مهربانيون خوش هجو ۽ محبتن جا ميڙاڪا پنهنجا هلندا رهندا.